xoolo waa inay noqdaan xoolo waa kuwe ama ba geel ama ba lo ama ba ari saddex an tablugha sinna almu'tabara shar'an da'di looga tiri gala waa inay gaaraan xoolahaas hadda geel lagu carfaysana ma ba hayne ee lo'dana macnaha ariga da'diisa waa intee geel shan jir waa inaad gaaraan weliga reer baadiyaha qurba cad oo ay isu keenaan caraf waa qur-aan baan akhrisinay ay leeyihiin nin waa carafaysanaa leh hal shan jir eh shan jir waa dhal ama laba dhal waay inaad qabto kasiinama arta adowgaas ayday nacam geel shan jir iika weyn waa inaad gaaraa looda laba sano ii ka badan waa inay gaaraan macnaha waa neef tabargalay arigana laba sano riicadka laba sano ii ka badan waa inaad gaaraa idahana hal sano ii ka badan waa inay gaaraan shardiga afaraad an taqaca fii waqti ulxiya waqtiga ulxiyada waa inay dhacdaa riyaan waxaan ku jirnay ayaama khayr badan oo ayaga oo kalaataba aan la arkaynin adduunkan oo dhan ayaamaha soo mara ayaamaha uu khayrka badan ood alla subxaanahu wa tacaalaa ku dhaartay ayaamihii aakhirkooda ayaan maraynaa waxaa laga yaabaa wixii ka dambeeyey beri dambe inay ku ekaadaan ayaamahaasay berina waa bisha si ay ku socoto waa sagaalaad maalintaas sagaalaadka soonkeeda ninka xajka joogmoogii ninkii macnaha dhulka kale joogo rasuulku wuxuu ku sheegay salawaatullaahi wasalaamu calayhi laba sano dembigoodii lagu dhaafaa aan u diyaar garowna insha allah oo berri soonkeeda wixii kale waxa ka taabinaynaa xoolaha ulxiyada la yidhaahda amaba carafada xoolahaas ayada eh maxaa shuruud oo laga rabaa xoolahee carafa noqon kala xoolahee aanan noqon karaynin macnaha waqtigoodii iyo fadliga ku soo arooray iyo macnaha xigmaddii ulijeedada laga leeyahay iyo shuruudoodii iyo xoolahaas ceebta macnaha laga fiirinaayo iyo waqtigii la gowracaayo marka ugu horeysa hadiye iyo ulxiye maxay kala yihiin tafaawudku u dhexeeya maxaa waaye ulxun waxaa la yidhaahdaa ulxiye waxaa la yidhaahdaa waxaad qofku muslimka gowracaa maalinta ciidi ah oo yowmu naxri waxaad gowraca oo shuruud gaar loo fiirinaayo hadiye maxaa la yidhaahdaa xoolaha xaramka lagu gowracaa shay waajib oo laga taga darteed loo gowracaa amaba shay xaaraan la suuga darteed loo gowracaa hadiye ayaa la yidhaahdaa tafaawudka u kala dhexeeyana waxaa waaye ulxiyada caalamkii adduunka oo dhan waa lagu gowrici karaa laakiin hadiyada ma ka moogay meel kale laguma gowrici karaaye ulxiyada qur-aanka ay ku soo aroorto ilaahay wuxuu leeyahay fasalli lirabbika wanxar salaada ciidi duku markaad kadib gowrac walbudna jacalnaaha lakum min shacaa'irillaah geela oo lagu carafaysanaayo shacaa'irtii diinta calaamaadkeeda ayay ka mid tahay nabiga salawaatullaahi wasalaamu calayhi waxaad gowracay laba wan labadaas wan oo geesa leh gacantiisa ayaad ku gowracay markaad gowracayna waa takbiirsaday bismillaahi allaahu akbar ayaad dhahay laba wanka labada wanba meesha luqunta ayaad lugta ka saaray markaad gowracay lugtiisa ayaad saan u saaray gacantiisa midigtina waa ku gowracay salawaatullaahi wasalaamu calayh asxaabta waxay yidhaahdeen waxaan maxay yihiin oo xoolahan la gowracaa waa sunnada nebigiina oo nebiyullaahi ibraahim aabbihii sunnadooda oo la noolaynaaye maxaa faa'iidoon ka helaynaa nabigu wuxuu yidhi tinta neefka ee eh intii la egta oo ajar ayaad ka helaysiin nacam meel kale nabigu wuxuu leeyahay salawaatullaahi wasalaamu calayh aadaan u diyaar garowna beryahan waxaa badatay xoolo oo dad muslimiin oo maalqabeen ee ay soo dhiibaayeen xoolahaas ayaan ku dirirnaa
xoolahaasan ku buuqnaa oo neef halaysii waxa qaday in aan ku haynaa xoolaha annaga neef milkeena ma soo gadanaa ma laheen oo gowracna faa'iidada laga hela maqla muuminiintii نعم ما عمل آدم من عمل يوما أحب إلى الله من إهراق الدم ويري عمل لصوب يوم ما نتعيد عمل كفضل بضم مجرى ديق لدادية معنى نفل قورع وديق يس لدادية مغلوح نبي إليه صلوات الله والسلام عليه وإنه ليأتي يوم القيامة بقرونها وأشعارها وأظفارها نيف كاس أصلو جيس قبا عديه سو قبا تنتي سو هذا يوم القيامة ماذا ما شاء الله الله أكبر مؤمنين تي فرحة بشاريست أي وكاهري وكاهردي وانو حدان يك باقن دونتا بري نيف قيامة أو صعدو oo neef ari neef geel neef loo oo geesa qabo oo socdo oo magaaladan ku gowracday dhulkan ku gowracday oo qiyaamo socdo ku imaado doona nabi ku bishaareynaya marka nabi wuxuu leeyahay salaatullaahi wa salaamu alayhi wa inna dama maqal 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 wa inna dama dhiig neefkaas la yaqacu min allah إلهي أكتيس وحاد أغدعا بمكان قبل أن يقع من الأرض الله أكبر نيفك دلوك جيف وطاق سينيس ديجيس دلوك انتنت كدعين إلهي أكتيس ملء أغدعا الله أكبر والله أكبر يا نيفك ديجيس دلوك يا كحية دكتل سينة وكوسي تفقا يا دلوك انتنت قارن أي إلى أكتيس لقى أقبل يا صادرت النبي وحلي فطيبوها وناجي أو نيف وناكسن معناها هل جورع فطيبوا بها نفسا نعم حديث ترمذي ابن ماجه واي نعم نكي أضحي سوي نبي وحلي صلوات الله والسلام عليه من لحى طيبة بها نفسه ننكي عرفيس أسوه نفتيس الطيب أي كتهي كان له حجابا من النار حديث صحيح مسلم يوم القيامة نار تاب حجاب كذا نغنيسا أريغان رقيسك أو دورك اسكتور نار حجاب كذا انتين لغيه لا واحد نار نغي حجابان رهدنا سوقان أريغ جوغو واي نار يا يري رسول كينا صوبنا صلوات الله والسلام عليه ملك النبي وحولية وحاد كو عرفيس ما وجد سعة ولا حننكي هايست لأن يضيح إن أتناف أكو عرفيس أسقوه لكراي فلم يضح أنا عرفيس فلا يحضر مصلانا صلاة من لسودكن يا رجال إن داك لغال مغليس إنه وعده نو ولا حايست أو ناف أري إيه أما ناف جيل إيه أما نيف لا واحد كوجاتو كعرف إيش هايست، أو نيف سوقيدين أو نعرف إيشين، ماشين كده كنا ناقي مالن، هذنا لسه دكنا يا يرسيداس رسول كان سبحان حديث حاكم إيه بهق أي ورنا أي وعي، مركا حكمة اللي جلي هنا إلهي باش نقول شكرنا من عذاب نسيا نقول شكرنا يا وأما بنعمة ربك فحدث. وحاكلا أنولينينا نبي الله إبراهيم أبه سنديس أي أنولينينا وحان لبرا سيد أب الصبر السجا أطاع هذا ربي السجا بقولي دور جرء ويجلس الماء عندلن أي ويلسي ويلك أرضا أذاك سنا أبو كهاي أي اللي يريلك هذا الجورع نفتي إيه ويلك إنتو ديك دا عادي إلهي إنتو ديك إسقرب ديك يا لدورنا يا مركز أيدي إيه دا عادي إلهي أيا واحد كدورتي نفتي سي جعيل كيدي إيو المهي سي أياد كدورتي سيداس أيا معناها ويلك باهر نمذي سي فإن مع العسر يسرى ويلك أسجا أيا حرق إيه مديد سوقاتي مكا أيا جوغين حرق معناها لو حرق لها سيد النافق أريد هاي إيه مددي أيا سوقاتي وقال هاي أبا وسوقع من أيا كاسي هرمرا وسيكع حرق مددي ويلكات سيقاتي أبي سوالو ورما مقل
إني يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى أنا وك جورعا أيا ريلي وأمري سيكولته والله تشدي قال وحيري وحيري مع حضه شيطان واي ريم ماين دقباته قرافياته كبعد كاين ما مياده ويلك باري نميس مغل إلما باري ساسوه الله نسيه مغل محاضه وحلية يا أبتي افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين أبو وحد إلهك أمريين إقورا أنا مواصر الدوناء وحانسي قال حرق أد إوحر لهاد إيو مددي أد إيو قورع لهاد أيانسي قال يا مركا حقوم كهذا عند الجمهوري وصنو واي سنة واكل بحدا شافعي وسنة الكفاية سنة الكفاية أي وقانان وحي شافعي ذي كصهرنا سنة العين أي وقانا مركز أما أبو حنيفة الحين وفر العين أيوها مركز سيدي فر العين من كان إلى سنة وحي أدي للسنين أبو بكر الصديق أي عمر أي سنة أي لرسنة أكلات أيان ألحي سن أي ألحي ذي إسكندافين نعم أبو مسعود الأنصاري وحوليه عرف هذا حوله عن جورع أيان كتجا مرمر وإني لموسر أنا جو وحايست لماذا مخافة أيرا جيراني حتما دتك عمد إيه جيران كيد إني واجب فرض عين تا إن النوم اللي يندرت أن مرمر إسكت دافع بولي يهي وإن السنطة أيام تصايا نعم شروطا إلا هاي وابل أمانه وكاهره وكاهرده ونوحدا واي بري سوق والدودينا إيه نيف كان سوق جدنين محالك ربا شروط كو لبركو النية إن لنيو إنما الأعمال بالنيات نية مقارنة للذبح نيفك مركات قورع عيسى إن أدنيو تأيال ربا لبا أن يكون من بهيمة الأنعام حولها وإن نقضى إلى إي معنى جسم إلى إي معنى بعيد إي قري إي كواس معنى مايا حولها أن دغنين ولكل أمة جعلنا مسكا ليذكر اسم الله على ما رزقهم بهيمة الأنعام لدي حولها وإن نقضى حولها وكوة أما بجيل أما بالله أما بأري صدح أن تبلغ السن المعتبرة شرعا دا الدين لو ترقل وإني قيران حولاس هذا قيل وعرف يسنى ما بها إني إيه لغنا معنا أري دا ديس وإنت قيل شنجر وإنت قيران وليا رباديها قربة عضو يسو كينان عرفوا قرام أنا خرسيني إليهن ننوى عرف يسنى له هل شنجر إيه شنجر ودل أما الله بدل واي إنا قبطة كسينا ما أرتدوا قصيدي نعم قال شنجر إيه كوي وإنا تقارا لوضا الله بصنا إيه كبضا وإنا يقار معنا هو نيف تبر قلي أريقنا الله بصنا في عدك الله بصنا إيه كبضا وإنا تقارا إذا هنا حلصنا إيه كبضا وإنا يقارا شردي أفراد أن تقع في وقت الألحية وقت الألحية وإن يدعى ومركز صلاة للسود كذا لقصوا بالله إلا ما ننتي سدح إي طبانات انتي اللي قارة عرف هذا ما أحرى الله جور ما ننتي طبانات كلي حما ما ننتي طبانات كي إيه ما ننتي كو إي طبانات كي ما ننتي اللب إي طبانات حتى ما ننتي سدحي طبعاً عصر كده أنت ليه جارة أنت صعولها عرفت وقت هذا الجوعة هنا نسبب سينا وما معنا فرصة وين سينا مرك سيد نعم شن وأن تكون ملكا للمضحي حولها صعولك وهذا وين أهذا حول الصعود دعي واحد الصعود بولي ألحي جلمهين لح أن تكون سليمة من العيوب المانعة من الأجزاء وإن عيب لهم إن عيب لهم باب كانوا ديار جرو بوق بدنا سوق كجري حولها أنكلفيرين عيبته
عيبتا أنا أجودين أرت عيبها سدة حواي نف كان وحنس كان مركين فيرين سدة عيبوض أيالن كرا عيبت كوباد وحي اللغة هلا أجودي مهيين عيبت كوباد محواي أفر واي رسول كاشي العوراء البين عورها وإن دلا أضهي نف إن دلا ما حتى هذا الدوري هاي وطعيلي هاي حقا ديك نبي قارحي بيه لبا العرجاء البين عرجها ناف اللي قولوا واي ناف او معناها ان عريب راعي كري انو بوت الوريب اما بعيدي جوغو او جيساي اما باللي قولوا اما دوتيناي او عد دوتينتيس او عريب حوليب كهري كاس لوجود ما يبورنا كلي عدين قست هذا قبة سدح المريلة البين مرلها نف جرين أو تعبان أو بجسا ذلك دادنا إيه إيه لو هراي أو جرديس أي عدة أريج ولا جرب حول الله ولا جرب نف كاس لوجود ما هي أفر الأجفاء التي لا تنقيم نف عاتي أو روح بان لهن ربادية وحيدان نف كان لفتيس اللي مجيبين هاي نف عاتي قد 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 له معم أفرتان أياد نبي صلوات الله وسلامه صور ريبي أفرتان علامة وحي لي حقا لور ريبي نبي أصحابتك مدء أيا وحولي هاي نبي أيان سؤالي صلوات الله وسلامه عليه وحي لي أفرتان سواي أفرتان وحي كسهر مغل مرك لبركو عيرتي معان كدقني أفر عيبود ونفك له أنا أضحي قليل لو عرفي سنين عيرت اللباب عيرت اللباب عيوب ورد النهي عنها دون الأجزاء هيلين والا بها لكن أقود ميس الاسم دين نفك عيب وكم وقتا هاي دتك كراستك فدي عندها كالعقادة نفك علد وكم وقتا لكن وانا هيريني والا دهي لكن اوغود ميست نبي ما دين افرتي هورا ايا كو ريبي محاكمتي عيبها نان سو شيغني او فودود واي وا الا ده لكن ان ده هذا معناه ايشو كلي حوا اما ان ده وا ان ديرام عور او واسعوتا ان دلان عدما والا ريبي لكن اوغوديسا معن كراها وجيسيسا أريغا إلا سعطا وسوفيسا لكن وطنيسا مت عط أو أري كيرتماها وقديسا مع الكراهي نافك عاطواي لكن عاطماهين وحوا اللعوني كراه لفتيس سوماهين كوي البين اللي لتكوضا يعني معناها نافك وجريه جريه وابك مغطا لكن لقنيرا وحوضوا عذرا كمغطا كبعد السنك الديف كير دادنا وانا معنا وانا اري الله صوفا جري عد او لال رنواي مجدا وقود مع الكراه افرتان عذر قوض فضل عيبها سبحالي رادا وعيبا او نهي قصة اراري ولكن اقودين وحاك الاكمد الخرق في الادن بقاها يكند اللي عسنتر بقاها طريقا ودي اللي عسين وقوديسا نفكاس أيضا لكن مع الكراهي جيسها آيات كججبية وكججبية وقودا مع الكراهية أما بالشق نكت آيات كدرية هاي أما در أما بقودب دعال دا إيو سرين دا دابا أو أما ما هي معناها انتا صوت دنبا محايا لجيس آد أي هذا سوق لو سؤالا جيس من العلماء عيبت السؤال ما هي عيب الأضحية أضحية عيبت هذا المحاوي جواب هي ما فقد عضوا مأكولا حمل العلماء وحي لقوية أو فسد لحما مقصودا هرب العلماء لها فسادي جفري حمان لفسادي عيب الأضحية هرتواتاس مركا قيبت كوباد وان شيغن وافراي هايين قيبت اللباد ونهي وقصو أروري لكن وانصحيين محيين كوان انصو شيغن وقصائي وحاس حمل العرمانين شيخ شافع وحلية
وليس في القرن في البقر وليس الشيء في البقر والمعز. نعم جاسها جاسها الله يريعد أما بإذا جاسها وحبه ودي ما هي لقى ما في رناية عيب تان محمد هني نفك عيب وأكم غطى نصفان لكن وجودي مع الكراهة عيبتك وبعد محايا أفر مد لبعد محايا نغطى نفك عيب وأكم غطى لكن وجودي سا وكراهة عيب تسيد حاد عيب لم ين لم ير النهي عن النص وح النص وقصة أرار مجران نافك عيب وكم غطى لكن وح النص وقصة أرار مجران معيته كل مخلوقات بلا أذن دجاب مقبت وأنا كنت عم تغنى دجاب إلهي وجود إيسا مسلم وجود إيسا عيب واتا نافك دجا كم وكم غين عيب واتا لكن نهي كم سارون كو أو بلا قرن وسيمنتا او جيس بإلهي ومأبورين هذا هو عيب كورم قصايد إيه أو بلا ذنب خلقة نافكان إذا إيه بريب مقبر بريب إلهي ومأبورين ماشي بريد أنا بروت إيه ما بقبر أما بريعتك سينتي كجا أنت وعلى إلهي أو أبوري أو صغيرة الأذن أما دقيه أيا ير ير كالمخلوقات بلا أذن أما ما هي وانك لكرمناي وحي سؤالي وانك لكرمناي أي الرأي اللي قوي كرمنت ودقرن يسين هذا وقت عصر هالي جوغ لكن أول هر دور قيبوت أيها هاد عربت لبض حينيود بمعناها ما يشاهد إني قبطي جف كسين يسوي توريس مداس أنا قد وحي سوغارنا والله توما والله قراعة أما والله مرجينا كرة الله راعينا هدانا هذا وقت عصباب اللي جوغاوه مركا وان كان محاكم مقن رايا والله عنا من مغشين هذيك هذيك وليينين رايا أنا رايا عنا وارك أنا قوى صفر مقعيسي ما إياه أنا قوى صفر إيه أيان نيف نلقو رعي شمبر فادي معنا بنان كذا أنا قوى جوغنا إياه معناها نيف أريا نلقى لي مركا بنان كانوا بحي نيف كل جسم مركا عني نن أو نلس عدي أنا أرك ولا حد أو موس أكلات عناي أنا أرك قردم قردم ما حد عناي اسم حواي أرجو رئيس واسي داي أرجو رئيس واي حلال واي ما ها أنا قاعد وحول سين وحرمين وانا وانا حرام هره بلا نحن تقول وانا حرام هره بلا قرب وانا حرام يا حرم يا حرمي قارب حيلين وابع عبدنا أعوذ بالله لا إله إلا الله تقرب وعبدنا معنا قرب وعبدنا معنا علال يا علال وعبدنا معنا ميلاد عبدي مش علال عبدي سا يا حرمي كل قصيدي نعم حولها مركة قطرتا سيلاد وابد قال لي مئي شركي أي بكيني سا مركة سيدي مركة سادرت رأيه أو لعناي ee ayaba maqambo ma cadaalika neeftan waa ugudahaaya markeen baaritaan aan soo binno waa uguda neefkaas ayada ee nacan kulli waxay ugudaayeen kara helaan ay ugudaayeen maxay yeleen nabiga markii saxaabiga aad su'aale barra ibn aazim maxana ugudeynin gacanta saada arbacada wixii kasoo haray waa ugudaayeen markaas ayada صحابي من اللي جري أيه وحكيري أنا أكره أن تكون في القرن والأذن نقص عمو وادي بنت يا مكت صحابي جوابا وحكي نك عمال سكهاي والله يعني وانعكوي نف جس جبان إيه نف عن دق لهن أنا وانع أياك صحابي الوستاجية مع الذي دونا جواب تلسيرا مقل قال وحيري دع ما كرهت واحد أذيت من إسكداف ولا تحرمه على أحد أمدك لك حرم أمدك لك حرم من أذيك هدادر من إسكداف وحو حرم أو في طبعا أذيك هدادر من إسكداف لكن هك حرم من المركز سيدي نعم أبي سعيد الخدري وحلية وان أيان صوقتي إنان كعرفي سدرتين روي يا صوفا كذا دبلت كدوس بريد المال أيات كدوس
أدبريان درويجن ومعنا إيه أريج أبر كديجن سؤال شيخاو نفاد إيريد أزدلي نفاد روغي نف معنا قورعا مقالينا سليالا هلبك أيالو هايا مركز دبضا أياك قوستي مركز أو حلية فسألت النبي نبي أيان سؤالي ودى النبي أول كان إيحرناي أن أوتري قال إنه كعرف يصير بروي دولك جوستة ورابي إيه سيلا نبي وحيري لحي به كعرف يصير الله أكبر هذا ولا دين قبر قد ضاير كان محيلين كاس معيدي لاين لا إله هو عيدي لاين نكافي عن الجوابي وذا لو نكافي عن الجوابي حديث بيهقي إيو ابن ماجه الله بدو صارين وحو قراي إذا أستراليا إذا أستراليا ماركان مركز ما كتكتين واضع ركتيني وح إذا أو بريقة صومالي دي واي كوانك الأستراليا إذا هذا بابا سينا عري أكلات واي دواء عد ملايين بريق مقبان كواس إلهي أو أموري مركز أدرتين وقدايين وضحية وقدايين وحاكا وقدا آدم ما مقلا إذن كان ديتك لقارسية الحامل بالمنصوص على مذهب الإمام الشافعي نفر من قال إي أري إي لو إي ريعد إي إذا واحد نغضوا نفر من وقدا حتى هذا الماضي كسو جيدان سمعين كتبها قارة لقيا با الله إفي مذهب الشافعية نفر من وقدا ما هاي محا وعاتم معيلة أنه حولها رمنا بطاين كعيلين حولها نوع عيل بلو نوع بررت بلو وارقو رمين سادرت الحامل تجزئ الحامل بالمنصوص على مذهب الإمام الشافعي مرنكا لقداية وحاك لكو بنان حولكو محر يسم لعقل الجيبكو معناها كو يسم هذا دين قاتك ورموه هبل أن كقاتو أو لبعتك أو كنون نف أو أن كسوك الدين أو كل شيء اسم بنانته ها وكل بنانته لكن واحد ديات خلاص دينتي هدول تجدي سواي وحكلا أو كل بنان حورها هبل اللي جورعه اللي هبين كعيد موبي هبين هكذا بيه هبين كوي طوانات هبين كلبي طوانات هبين كسيدحي طوانات هبين والجورع كرايا هبين إلا لكن مت كان أو هبين كعيد أو طوانات كإيه صلاتك بعدي أم بالجورع يا نعم وهاك لابنان قفكي أو مسافر أو ميلكم مكان إن أذيك دره أو بالعنتيسي عروتيسي أديرها وكيل إذا نقد إيه معناها جورعة أيضا وبنانته وكيل وكان نقول كرا مركز سيدي وكيل أنا قد حولها وحن أمرينا ما أنت الله من ديرا لحد هذا الوقلة للي يوجوكتو كماكم أي قاريسا أري وكبذية حولها يا صدري ضد مسلمين أي صدرتين ضد مسلمين أي صدرين ولو كوه ضد باكم تركت الوصينا يا أن إلهك بقين أن إلهك بقين مركز وحل لي نفكر فائدة لغير هذا نفكر منا أو حتى أن تبرقلن نيلهم أو دمنا سان ريرك دادنا أي إسلام كلو كان يا وعلى الدنبار مسلمين تلعك توضن وعلى خيامي مركز إلهي هرتي سقف كاس أساكي جواب دونا وحاكبرنا هذا النفط كو أي وحيليهن نوريا ربادية وحو غيبني إليه ربادية أي وحو غيبنينا أرقو ير أرقى لك سأغرب وهكذا ميقاوهي شنكون ها أرقو عدين قلع شنتكون هو قادة أرقو ير ما بقارن زكي ما بقارن زكي معنى ألحية ما بقارن دادي ما بقارن مارك هدان أي سعطان هدان أي سعطاء قيام فربضان ومسلمين معنى مسلمين تاس فربضان حول هذا واصو وكيشين وكيل لما ايا لو غورع مركا اده وكيل واصو سن كريسا قفت بالعنت إيه نافك الخيده وا غورعن كرتا بالعنت علادي سبدنا كو هاينه بادي مركي جوغد ناف اي غورعيد حلال ما الى ويل اي حمبارستا مو قال دي جيره وخي وخبا كما جيران غورع رغي بلان وا لو سميه حتى ايدو داهر لان اي ديق قبطا إذا أمّل إيه أيه جورع كرتا إسلامين حتى إلما يرى قلف تقبل لجدين
وحي جورعان حلال واي ويلي جبر وحي نقدام زمان كرسول كان صبناك صلوات الله وسلامه عليه أري أيا جبر يا رب بجاش يا رب أري نجرت أيا روي سو وري لح نافع طلكو كل فتي وكعلسي وحي كجور عداي ويسي لبعض دقح اسكت فت مرك بش دقح في اللي غيسة كجور عمت ويق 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 وكجور عد مرجع سهيل حلال واي مرجع سهيل وأنا أقول لك أن الله سبحانه وتعالى يقول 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 dadka oo gaalada oo muslimiin ahayn xoolaha silibkooda waa la siin karaa marka sayida xoolaha silibkooda waa la siin karaa nacam waxa ku banaan inaad tirahdo ilaahay oo neefkan aniga ii cideeyd ii ahalkaydaan ka gowracay ma maqleysa allahumma hada anni wa an ahli bayti ilaahay oo neefkan neef arad gowracay aniga ii reerkayda adiga iyo bilcaantaada iyo caruurtaada wax nool iyo wax dhintay ajirku waa wada gaara samayn ajir markaas neefka gowrici aniga ii reerkayda aniga ii waalidiintayda ilmahayda dhig waa banaanta arintaas ayada ah nabiga salawaatu llahi wasalaamu calayhi bishaareysa dad badan oo muslimiin ah waxay ku carafaystaan aan haysanin ayaa joogan dadkaas oo bishaareysta nabiga ayaa idinka carafay nabiga wuxuu leeyahay salaatu llahi wa salaamu alayhi markii wanko gowracay hada minni mid kaan aniga cideydu waa neefka kalena dadka muslimiinta oo waxay ku carafaystaan aanan haynin ayaan ka gowraca yaa yiri rasuulkeena soo banaay saadiq almasuuq sallallahu alayhi ninkan haysano bishaareysa nabi maxamed ayaa ka gowracay marka saa darteed allahumma taqabbal min muhammadin wa ali muhammadin wa ala ummati muhammadin ayaa tahay waa gowrac markaas ayada ikhwata aliman xoolaha shuruudaas ayaa laga rabaa wixii intaas kun ka soo heera waa fii waaye ximil cuna neefka ma ka maqanta umbaalaleeya gees lama cuno qoob lama cuno ximil aan la cunaynin macnaha xisaabtu kuma jirto markaas ayada markaan u diyaar garowno insha allah wallaha noo fudee suuqan aan ka soo gadanna shuruudaasna aan ilaalinna kabacdi فرحاس إيه وناقاس بريسون كذا أنا عليه المام على صلوا وسلموا على نذير بشير فقد أمركم الله في كتابه فقال إن الله وملائكته يصلون على النبي يا